Bonsoir les élèves. Là, on va travailler encore l'activité orale. L'activité orale, pourquoi? Parce qu'il y a beaucoup de gens qui n'arrivent pas à s'exprimer oralement. كيعرفوش يهضروا باللغة الفرنساوية. وكيفاش غنتعلموا ليها؟ On va l'apprendre à travers ces photos. D'accord? Alors, regardez la question, regardez ce qu'il y a ici. Ils ont mis une photo. شفتوها ياك؟ Une photo. Et puis là, ils ont dit avant l'écoute. يعني ما نعرفش اش بغاو يقولوا بها، ما نقدش نقول لكم اش بغاو نقولها، ولكن tout ce que je peux dire qu'il y a des questions. D'accord? Alors, où se passe la scène? فين كيدوز هذا المشهد؟ Qui sont les personnages? شكون هما هاد الاشخاص؟ Que font les personnages? اشنو كيديروا هاد les personnages? Et imagine ce qu'ils peuvent se dire. وتخيل imagine تخيل انت كإنسان كتشوف هاد la photo, une personne en train de regarder cette photo. Vous allez vous imaginer اشنو كان كيقول الطبيب وشنو كيقول هاد التلميذ. تلميذ هاد الإنسان. D'accord? Donc, où se passe la scène? فين واقعة هاد la scène? هاد la scène se passe où? Où? La scène se passe, donc qu'est-ce qu'on va faire? C'est très facile. S'il vous plaît, comme j'ai dit plusieurs fois, essayez de prendre la moitié de la réponse dans la question. كناخدو نص الجواب من السؤال. Où se passe la scène? غنجيو après le verbe. ديما غتاخدو après le verbe. غتقولوا la scène se passe dans un cabinet. Dans un cabinet. On peut dire médical. Médical, un cabinet médical. Ou bien on peut dire la scène se passe dans un cabinet. C'est tout. D'accord? Donc, c'est là dans un cabinet médical. D'accord? Donc, la scène se passe dans un cabinet médical. Deuxième question. Qui sont les personnages? شكون هما هاد الأشخاص؟ هذا c'est une personne وهذا c'est une personne. وشكون هما هاد les personnes? Donc, on va répondre comme ça. Alors, qui sont les personnages? On va dire l'homme, يعني الرجل l'homme habillé en blanc, c'est le docteur. C'est le docteur. Ça fait? Donc l'homme habillé en blanc, الراجل اللي لابس أبيض, virgule, c'est le docteur. والثاني شكون هو؟ On va dire le deuxième personnage, نقدروا نقولوا le deuxième personnage. شكون هو le deuxième personnage, virgule, c'est le patient. و le patient هو اللي كيكون عيان مريض, هو الإنسان اللي كيكون عيان. فهمتوا؟ Donc, عندنا l'homme habillé en blanc, c'est le docteur. Et le deuxième personnage, c'est le patient. شفتوا؟ Donc, qui sont les personnages? احنا نمشيو هنا نديرو هنايا, نقدروا نديرو هنا A.
وهنا نديرو B. Donc là, on va dire A. Et là, on va dire B. Donc B, on a deux réponses. D'accord? Maintenant, on va passer. Que font les personnages? C. Que font les personnages? C'est le verbe faire. Que font les personnages? Donc, c'est le médecin qui est le docteur est en train d'écrire une ordonnance médicale qui يكتب ليه روشيطة ديال دواء. غادي يقول ليه خذ دوليبران، خذ اوغمونتان، الله اعلم اش غادي يقول ليه خذ. D'accord? Donc c'est le médecin écrit كيكتب au patient كيكتب لهاد الانسان المريض au patient. Il écrit au patient. Il écrit au patient des médicaments, des médicaments. Des médicaments. D'accord? Donc, le médecin écrit au patient des médicaments. D'accord. Et on peut aussi dire le médecin, on peut aussi dire le médecin fait une ordonnance. Mais c'est douche là les stylos. Donc les stylos. Le médecin fait une ordonnance au malade. D'accord? Ordonnance au malade. Donc, il y a plusieurs façons d'écrire. Et que font les personnages? D'abord, سندوي على هذا. ياك دابا هضرنا على le médecin. دابا نهضروا على هذا. Le patient اللي هو هذا الإنسان هذا اللي هو عيان مريض. Donc, on va dire le patient. Ou bien le malade. نقدروا نسميوه le malade. Parle au médecin كيهضر مع le médecin il parle au docteur. متفقين؟ Donc le patient parle. Le patient ou bien le malade parle au docteur. D'accord? شنو كاين عاوتاني؟ كاين بأن قالوا لنا imagine ce qu'ils peuvent se dire. قولوا لنا شنو يقدروا هما يقولوا. Donc هاد la question اللي هي la question D أنا نخليها لكم. Alors غادي نديروها. D'accord. وتصيفطوها ليا في الواتساب ديالي وانا غنصحها لكم. متفقين؟ Alors, est-ce que vous avez bien compris? J'espère que c'est très bien compris. راه هكا غادي تحسنوا اللغة الفرنساوية. راه ما يمكنش تحسنوا اللغة الفرنساوية. غنقول لكم واحد الحاجة وثقوا بيا. لقيت واحد الناس كيخدموا في لي جروب. انا ما كنقولش بان الخدمه ديال لي جروب خدمه خايبه، لا، ولكن خدمه ديال لي جروب خاص يكون عندك واحد المستوى في اللغه الفرنساويه. ان جروب علاش كيدار؟ ان جروب كيدار باش كنحسنوا اكثر واكثر. ماشي حنا ما عندنا والو، الباجاج ديالنا والو، ما عندنا حتى مستوى، يعني المستوى ديالنا ضعيف جدا جدا، او يعني ان جروب
باش ندخلوا لان جروب ونبداو نناقشوا ونهضروا لحقاش انا جاوني ناس بزاف كيطلبوا مني باش نخدم معاهم دون لي جروب. انا الجروب ما عمرني ما غنخدم فيه، ما عمرني ما غنخدم فيه، داكوغ. عمرني ما غنخدم في الجروب مع حتى واحد. علاش؟ لحقاش باش نخدم في الجروب خاص يكونوا ناس عندهم او موان واحد المستوى، شويه كيعرفوا يهضروا، شويه يعرفوا يديروا لك اون فراز. واش واحد سمحوا لي ما يعرفش يدير ميم با اون فراز، ما يعرفش يدير سوجي فيرب كومبليمون. سوجي هو الفاعل والفعل والمفعول به، ما يعرفش يديروا باللغه الفرنساويه وقال لك باغي يدير ان جروب. اش بغيتوا ديروا في هذا الجروب؟ انا بعدا ما نعيبش شنو كيوقع في هاد لي جروب، ولكن لي جروب راه مهم. انا بور موا اللي كنصحكم وثقوا بيا بزاف عاد، خودوا بزاف الكلمات ديال لو فوكابولير. شوفوا دابا اش خدمت معاكم، غير هاد لي مو. شوفوا الا دوزتو غير اون فيديو ديالي ودوزتوها وحفظتو هاد لي مو، هاد اللي كنسميهم فوكابولير، راه غتقدموا بزاف. داكوغ. نقدروا نزيدوا واحد الحاجه اخرى، on peut décrire هاد لا فوتو، on peut décrire. اش كاينه؟ il y a une montre. qu'est-ce qu'il y a? il y a une montre. Sur la table du médecin il y a un PC. d'accord. il y a هذا شنو هو؟ un clavier. وهذه une imprimante. d'accord. les deux personnes sont assises. d'accord. donc خاصكم تحفظوا لو فوكابولير، خاصكم تحفظوا لو فوكابولير. راه الا ما حفظتوش وليداتي لو فوكابولير راه vous ne pouvez pas avancer بزاف. وحيدوا من بالكم 90% حيدوا من بالكم الخدمه ديال لي جروب. pour travailler en groupe راه خاصكم تكونوا عا 4. داك اللي غادي يقريكم وانتم 3 أو 4، ما يمكنش تفوتوا 4. مي انا ملي كنسمع الجروب فيه 24 اش من خدمه هادي، عفهموني كيفاش لا يعقل. اوليداتي انا كنصحكم. داكوغ. انا جو في vous décrire maintenant ce qui se passe, ce qu'il y a. donc اشنو قلنا هنايا une montre accroche une montre accrochée au mur. donc غنكتبوا une montre. هي المونطر كنقولوها اكثريه لا مونطر ديال اللي كنديروا في اليد. une montre ou une horloge شتوها accrochée. elle est accrochée au mur. معلقه في الحيط. شتو؟ alors اش كاين sur le bureau du médecin? sur le bureau du médecin on va dire sur le bureau du médecin. médecin اش كاين؟ médecin de il y a. انتم غتعلموا بان il y a وقتاش كتستعمل il y a وكنرجعوا للسطر. il y a un ordinateur un ordinateur. d'accord. شنو كاين اخر؟ un clavier. غتقولوا لي كنعرفوا استاذه، كنعرفوا بلا ما تصدع لينا راسنا. ولكن سمحوا لي ما كتعرفوش تكتبوا هذا الشيء. ماشي كنهضر على كل شيء، راه ما كنعيبش على كل شيء. انا هنا ماشي باش نعيب، انا هنا باش يتحسنوا الامور ليكم كلكم. وكاينه اون امبريمونت، كلشي كيعرف اون امبريمونت. راه حتى مول الحانوت فاش كتمشي تقول ليه عطيني اون امبريمونت كيعطيها لك. قلتي ليه كتب لي اون امبريمونت كيبقى يشوف فيك، ما غاديش يعرف ليها. d'accord. donc il y a un ordinateur, un clavier, une imprimante. d'accord. là il y a une chaise vide. donc là on est en train de une chaise vide. d'accord. qu'est-ce qu'il y a encore? وهذا c'est un bloc-notes. هذا c'est un
c'est un bloc-notes. Un bloc-notes. واش فهمتوني يا وليداتي؟ il faut خاصكم تحفظوا le vocabulaire. شوفوا دابا شحال عطيتكم هنايا ديال لو فوكابولير. اون فوتو شوفوا شحال خرجنا منها شله ديال لي مو، شله ديال سميتو. المهم كنتمناكم باش تفهموني، انا ما كنعيب على حتى واحد. بغيتو تخدموا دون لي جروب، انا نقول لكم اش غديروا. كاع الناس اللي كيخدموا دون لي جروب بغيتهم في الاخر فاش يكملوا لا لوسون يجلس بوحدو ويسد على راسو وياخذ ورقه وستيلو ويكتب اشنو استفد. يكتب لي زافونتاج اي لي انكونفينيون. لي زافونتاج هما لي بلوس اشنو استفد، ويدير هنا سطر ويدير موان اشنو ما استفدش. ثقوا بيا هذه غادي تعمر، وهذه غادي يكون فيها غير واحد جوج ديال لي مو. فهمتوا؟ دونك انا ما كنقول لكمش بقاو تفرجوا في لي فيديو ديالي، تفرجوا فيهم. شوفوا تفرجوا في لي فيديو ديالي، ما ديروا لا لايك لا والو باش ما تقولوش قالت لينا نتفرجوا ليها باش نديروا لا لايك. ما ديروا ليا لا لايك لا والو، ما ديروش ابوني. عاقره وليداتي عاقره. وشي انا عيلا قريتو نتوما، ربي راه كيشوف بانني بغيت نقريكم وبغيت داكوغ. ايوا هادشي اللي كاين. راه ما طولتش عليكم، بالعكس انا دابا درت لكم هاد لا فيديو. ثقوا بيا راها لي تري انتريسونت اي تري انستركتيف يعني زعما غادي شي حاجه اللي غتنفعكم بزاف. يلا السلام عليكم وليداتي.